isin jette dubbiin guutamte. Mee hadiisa kanaa kanaa deebi jaan ilmi Abbaas. فعاد له. Itti deebi'aaf. ثم حدثه. Ni odeeysaaf. فقال له: عد. عد لحديث كذا وكذا. Mee hadiisa sunitti deebi. فعاد له. Nama deebi'aaf Bushayriin kun. فقال له: ما أدري. ما أدري. Bushayriitu Abdallaa hin jaabar hin beeyne. عرفت حديثي كله. وحديث kiyya hunda fee beeyteeti. وأنكرت هذا. Tokko narra diddee. أم أنكرت حديثي كله وعرفت هذا؟ Hadiisa hunda wallaaltee tokkorraa beeytees hin beeyne itti deebi. Itti deebi uma jettaa maali? فقال له ابن عباس: Ilmi Abbaas ni jedhe: إنا كنا نحدث عن رسول الله صلى الله عليه وسلم. Nuti dur nabiirraa odeeyfamna. Nabiirraa waan odeeysanni fudhanna. إذ لم يكن يكذب عليه. Ogu nabiirra kijiban keenye. فلما ركب الناس الصعب والظلوم. Ogu namni seene gaa jabaa fi leenjii jechuun ka. Hadiisa qooqaa fi hamaa jechuun ka dhugaa fi kijiba jechuudha. Ogu seenan. تركنا الحديث عنه. Nabiirraa odeessuuf irraa dhiifne. Oguu namni falammaa rakiba annaasu sa'aba wazzaluul jechuun sa'abaan diida wazzaluulaan leenjifamaa sila ammoo dubbii aslitti haa diboota leenjifamee fi kan diidaa ta'een jedhan. Kinaayaadha hadiisarra. Hadiisa qooqaa fi hamaa oguu odeessuun seenan nabumarraa odeessuudhiif. Ayya. وبه قال حدثني محمد بن رافع حدثنا عبد الرزاق أخبرنا معمر عن ابن طاووس عن أبيه عن ابن عباس قال: Maal jee? إنما كنا نحفظ الحديث Nuti kani hadiisa hibzii goonu. والحديث يحفظ عن رسول الله صلى الله عليه وسلم. Gaafa hadiisni nabiirraa hibzii godhamu. Gaafas hibzii goone boonuti. فأما إذ ركبتم كل صعب Ogguunii fi seentan ammoo kulli gaatolee diidaa fi leenjifamaa. فهيهات. Fahee haata hee haata nabiirraa odeessuun fagaate fagaate jechuudha. وبه Ogguu namni dantaa dhabee waan arginu odeessa. Nabiirraas kijiba maaya. Warri kan shi'aa kun. Hadiisa ajaa'ibaati jira. زمن عبد الله بن عباس. Duruu eegalan. Diidaan kun leenjifamaa maal sa'ubiin? Sa'abiin diidaa. Diidaa. Dibicha qotuu dide maal jedhanii? Diido. Diidaa jedhanii. Kan leenjifame hoo hin beeku. Diboota qoteen. Leenjichaa jennaan akkaataa wanni afaanii lafa. Dibootaan qoteen beeku. Jechuun. Naannoo awwaal lamaa. Dibootaan qoteen beeku. Sirri leenjichaa hin qotuu ni jedhani. Ajaa'ibini. Dibicha diidaa. Afaan afaan. Ni leenjichaa nama jedhan afaan Oromoo leenjichaa. Ni leenjichaa hin qotuu nama jedhan. Nama diboon Diidaan dhageessee dibicha guutu qotan leenjifame hin jedhani. Leenjifame jedhan. Kaan ammoo diidaa ta'e dadhab boonisa. Dadhabne hin jedhani. Ni jedhan. Wanni nama dhibaa kanaa ni bara. Wanni nama dhibaa kanaa. Kun nama dhibaa. Kun afaan Oromooti. Haaya. وبه قال حدثني أبو أيوب. أبي أيوب. إيه. وبه قال حدثني أبو أيوب سليمان بن عبيد الله الغيلاني حدثنا أبو عامر يعني العقدي حدثنا رباح عن قيس بن سعد عن مجاهد قال جاء بشير بن العدوي إلى بشير بن إلى ابن عباس عبد الله الدفي فجعل يحدث نيوديس ويقول: ما جاء. قال رسول الله صلى الله عليه وسلم قال رسول الله صلى الله عليه وسلم كلمة جاء فجعل ابن عباس عباس لا يأذن له تهل ما عباس كان لقي فنته بحديثه حديث سعد. ولا ينظر إليه. إجانوه ملته جبيرة. فقال يا ابن عباس نبو بشيرك يا ابن عباس ما لي لا أراك تسمع لحديثي. ما لكنا واسنا الكسي لقي فتحديث فيا. أحدثك عن رسول الله صلى الله عليه وسلم ولا تسمع. نبي رانسي وديسان لقي فتو. فقال ابن عباس ابن عباس قال إنا كنا مرة نتدور إذا سمعنا رجلا يقول قال رسول الله صلى الله عليه وسلم رسول الله قربان جو قلقين. وابتدرته أبصارنا. Ijji teenyatti jarjarte. وأصغينا إليه Gurra بآذاننا. keenyaan dhaggeeffanna. فلما ركب الناس الصعبة والذلولة. وضعيفة في قاتل حديث صحيح حسين. لم نأخذ من الناس إلا ما نعرف. وان بين ملين فونو هنا مرة. أي Khattaabii immoo. إيه Khattaabiidha. إيه بشيري. حسين لكي إيه خايني تابع نبي رافو نجلا نمان الرابر آه. وبه قال حدثنا داود بن عمرو الضبي وحدثنا نافع بن عمر عن ابن أبي مليكة قال كتبت إلى ابن عباس أسأله. عبد الله تين كتب وقافتشو. أن يكتب لي كتابا. كتابنا كتب علمي. ويخفي عني. وان أنتني نراني سنرالويس. فقال ابن عباس ولد ناصح. أبو قربا غاري القربا فياد. أنا أختار له الأمور. أمري صافي مرض. اختيارا وأخفي عنه. وان قارين تين ضعيف الرحيم رئيس. قال فدعا بقضاء علي. فردي علي كتاب علي فردي نقول يا عمي في دامي. فجعل يكتب منه أشياء. وهدو راحة بفردي علي. ويمر به الشيء. وقري في الأرض دبرة. فيقول نجا. والله ما قضى بهذا علي. علي تبقى فردين قوني. إلا أن يكون ذلة. يجلة ملي درو شيئا ابتداتنا. كتاب علي قلمي علي هذا. خفردين قوني كان كتبا درو تنبا. آه. وبه قال حدثنا عمرو الناقد حدثنا عمرو الناقد قال حدثنا سفيان بن عيينة عن هشام بن حجير عن طاووس قال ابن عباس بكتاب فيه قضاء علي رضي الله علم عباس فهمه كتابته خفر الدين علي غير سيد فمحاه إلا قدر قدير نم تقوم عليه حكي. وأشار سفيان بن عيينة بذراعه. قدير نم تقوم عليه الماكو كتابة سنيرة وأنا لي يتم التيلانية. ورشيا قاف سنة جراني قاف علي جراني. وبه قال حدثنا حسن بن علي الحلواني حدثنا يحيى بن آدم حدثنا ابن إدريس عن الأعمش عن أبي إسحاق قال لما أحدثوا تلك الأشياء بعد علي شيء قاشي أمة نقول بدناني بودا رضي الله عنه قال رجل من أصحاب علي علي راحنته ما جاء درس علي قاتلهم الله. أي علم أفسدوا أفضل علم أفسدوا أيام كلها أيام سلسلة الموصول أيام موصولة لها أي علم أفسدوا أفضل علم أفسدوا الميدان إلى رب ليس. وبه قال حدثنا علي بن خشرم أخبرنا أبو بكر يعني ابن عباس قال سمعت المغيرة يقول لم يكن يصدق على علي علي الرأوديس غيث النجوم في الحديث عنه علي الرأوديس غيث إلا من أصحاب عبد الله بن مسعود. درس عبد الله بن مسعود تعتملي علي الرافون نميو شيعنا كيبا خايا درسان عبد الله مسعود درسان عبد الله بن مسعود نجاه بن مسعود. باب بيان أن الإسناد من الدين. إيسا في الدين دين الرأي بكا في الدبيخون الدين الرأي بابا الديسوتي بكا رافدن بيخون إيسا في الدولين جتون دين الرأي تأوغابو. وأن الرواية لا تكون إلا عن الثقات. أديسون حديث حديث تو في بابا إلا عن الثقات عادل الرامني. وأن جرح الرواة بما هو فيهم جائز. وأمو قاتل ورا حديث أديس أي بيسون وان إسان قبنين أي بيسون جائز بقى أبلو برنخي جبا أبلو برشكي قبا أبلو ورا بدعاتي يعني. بل واجب. واجبه. وأنه ليس من الغيبة محرمة. الغيبة المحرمة. وأن نمنك أبو وار وأنك أبو جتشونين كوني. هم حرام سنين.